تو بایستے فیمیل چے وڑیں کردار و چے وڑیں ذمہ داریاں، تو مارا سرپدی بدے۔ سر، سمجھ نہیں آیا۔ انٹرپرینیورشپ کے حوالے سے بتا دیں، اس میں کیا کوالٹی ہونی چاہیے ایک کردار؟ اچھا سر، انٹرپرینیور وہ شخص جو اپنے تمام رجحانات کو بروئے کار لا کے اپنے جرات اور خود ارادی سے کام کر رہا ہو یا کر رہی ہو۔ جی۔ ایک انٹرپرینیور میں جو کوالٹیز ہونی چاہیے، وہ ہے کہ ہارڈ ورکنگ ہو، پیور اینڈ سمپل ہو، اپنے آپ پہ یقین رکھتا ہو، کیونکہ جو خود پہ یقین رکھتے ہیں تو لوگ تب جا کے ان پہ یقین رکھتے ہیں۔ جی۔ ایمبیشیس ہو اور رحم دل اور رسپیکٹڈ ہو، اپنے ارد گرد کے ماحول سے انسپائر ہوتا ہو، جی۔ خوب سے خوب اور اچھے سے اچھا تر کی تلاش میں رہتا ہو، اور جو وہ بزنس اور کام کر رہی ہو یا کر رہا ہو، اس میں وہ پوری نالج رکھتی ہو، اور سب سے بڑھ کر یہ کہ وہ خواب دیکھنا نہ چھوڑے، کیونکہ جی۔ جب انسان خواب دیکھتا ہے تو اس میں کریٹیویٹی آتی ہے۔ جی، بہت زبردست۔ لازم مردم پر امید بی، واب گندگ ہم جوان ایں، چونکہ میڈم گوشگا ایں، محنت ہم کنگی، کوشش کنگی۔ تو لازم ایشی توکا فرق نیست، جنین مردین، ہر شعبہ زندگی توکا جنین آتکا۔ مئے سماج توکا مزنیں ترقی بوتا کہ جنین ہر شعبہ توکا ہواریں، گوں بزنس بی، سول بیوروکریسی بی، ایجوکیشن بی، ڈاکٹر بی، باز انجینئر شعبہ واسطہ، پائلٹ اتکا، تو مزنیں سماجی ترقی بوگا ایں۔ بلے مئے خواہش ایں کہ رفتار ترند بہ بیت، تو اے بابت ہم گیش۔ قیوم جان، مئے چونکہ موضوع قلات ڈویژن ءِ مجموعی طور ءَ اودا کمپٹیشن چون ایں؟ PCS exam ءِ حوالہ بچارے، اور کمپیوٹر ایگزام ءِ حوالہ، اور میڈیکل سیٹ، انجینئرنگ ءِ حوالہ، تو چے وڑیں صورتحال ایں؟ سر، من دو ٹائم ایشی ءَ دیستگ۔ یک انسپکٹر میں کوالیفائی بیت بلوچستان پولیس ءَ، من وت یک ریسرچ کت، چکس کینڈیڈیٹ میں ڈویژن ءَ، من ہمے وڑ تیاری کنیں انٹرویو ءَ۔ من اے وڑ دیستگ کہ آواران ءِ تہا مطلب پنچ کینڈیڈیٹ، قلات ءَ ہفت کینڈیڈیٹ ایں، ہو۔ مستونگ ءَ ہفت کینڈیڈیٹ ایں۔ ہو۔ یک آ ٹائم ءَ من کمپٹیشن دیستگ، یک دومی مئے ڈیولپمنٹ آفیسر پاس بیتا، من ہمے ریسرچ کتگ یار چون ایں، چکس کینڈیڈیٹ ایں، من آ وڑ انٹرویو تیاری کنیں کمیشن ءَ۔ قلات ءِ تہا اگین کہ ہفت کینڈیڈیٹ قلات ءَ پاس کتگ یک پوسٹ ءَ، ہو۔ ہفت کینڈیڈیٹ مستونگ ءَ۔ ہو۔ مئے خیال ءَ کمپٹیشن زیات بیت قلات ءَ۔ ہاں۔ نوں جنک کہ تعلیم حاصل کنگ ءَ، اسلام آباد ءَ وانگ ءَ، لاہور ءَ وانگ ءَ، من وت من حال احوال کنیں، من ایز اے ٹیچر مطلب من حال احوال کنیں، جست کنیں چیز۔ لاہور ءَ وانگ ءَ، کمپٹیٹیو ایگزامز تیاری کنگ ءَ، اسلام آباد ءَ وانگ ءَ، ہمیدا کوئٹہ ءَ وانگ ءَ، من انفال ءَ ٹیچنگ کنیں، ادا وانگ ءَ کمپٹیشن زیات بیت، رجحان زیات بیت، سوشل میڈیا مطلب یک رول پلے کتا ایشی ءَ، انسائیڈ ایجوکیشن۔ ہمے وڑیں رجحان مطلب کمپٹیٹیو ایگزام ءَ پیرنٹس ایں وڑے، پیرنٹس وت چاریں کہ آئی بچک کہ زالبول ءَ مطلب تعلیم حاصل کنی یا کمپٹیٹیو ایگزام ءَ یک پوسٹ کوالیفائی کنی، دیما سوسائٹی ءَ یا یک ریاست ءَ مطلب آئی واسطہ کار کنی، یک پازیٹیو رول ادا کنی۔ نوں وت چارے ہر مردم نیگیٹیو، ہر مردم چی اے وڑے ہوپ لیس ہے نا۔ ہاں۔ تو اے وڑے مردم است سوسائٹی ءَ قلات ءِ تہا کار کنگ ءَ، تعلیم حاصل کنگ ءَ، کمپٹیٹیو ایگزام دیگ ءَ، پاس ہم کنگ ءَ، کوالیفائی ہم کنگ ءَ، ایشی ذریعہ مطلب، ہاں۔ ہمے ڈویژن ءِ قلات، ڈویژن ءِ قلات ءِ تہا ہم استیں وڑے مردم، ہاں۔ مطلب چہ ایگزام ءِ تیاری کنگ ءَ، ایگزام پاس کنگ ءَ۔ ہاں۔ مئی خیال ءَ نوں کمپٹیشن قلات ڈویژن ءِ تہا قلات ڈسٹرکٹ ءَ زیات بیتا۔ اچھا، قلات ڈسٹرکٹ ءَ زیادہ۔ قلات ڈسٹرکٹ ءَ زیات، باز زیات۔ من گوشی مطلب کہ دو مردم یک خضدار ءَ پاس کنی، ہفت قلات ءَ کنی۔ یک مردم یک خضدار ءَ، ہفت قلات ءَ۔ جی۔ ہمے وڑے ہر، مطلب، مئی خیال ءَ ایجوکیشن اویئرنیس زیات بیت قلات ءَ۔ امپاورمنٹ ہم است قلات ءِ تہا۔ باز جوان۔ جنک تعلیم حاصل کنگ ءَ۔ باز جوان۔ اے وشیں حال ءَ کہ انچو کہ مارا عبدالقیوم دیگ ءَ ایں کہ مزنیں دیمروی بوگ ءَ ایں، تو لازم مئے مقصد ہوں اے مجلس ءِ ہمیش ایں کہ سرپدی و زانت، تو اے حوالہ ءَ کار کنگ ءِ ضرورت ایں، سماجی کار ءِ حوالہ ءَ، ایجوکیشن ءِ حوالہ ءَ، ہر کس وتی انپٹ ءَ بداں۔ تو لازم مئے مجلس ءِ مقصد ہم پہ شما درستانی واسطہ ایں کہ شما ہم مجلس ءِ توکا بہر بوت کنے و وتی کردار ءَ پیلو کت کنے۔ علی گول، جان محمد کمپری، مارا علی اکبر چانڈیو ءَ چہ گوٹ، محمد قاسم چانڈیو ءَ مارا یات کتا، محمد ناصر ءَ چہ کوئٹہ، ناز سردار بلوچ، نذیر احمد بلوچ، محمد وسیم یوسفزئی، حمزہ مشوانی، خادم حسین کوسہ، محمد قاسم، منظور احمد بلوچ، سبزلی عمرانی، محمد عبدالخالق، ارشاد بلوچ، فقیر حسین، محمد عیسیٰ بلوچ، سعید الدین، سعید احمد کرد، شمئے درستانی منت کہ شما مجلس ءِ توکا بہر زرتا۔ و اے مجلس پہ شما ایں، شما مجلس ءَ کجام بھی ہوارا ہوار بوت کنے، وتی اویئرنیس، وتی سرپدی، وتی زانت ءَ ایدگہ مردماں دات کنے۔ تو لازم جنینانی کردار سیاست ءِ حوالہ ہم مزنیں رولے ادا کن۔ تو شازیہ اکبر سیاسی کردارے ہم است۔ ما زانگ لوٹیں و مئے پروڈیوسر سلیم صاحب ہم جستائیں کہ تو سیاسی ورکرے ہوں ہستے گوں، تو کیا چہ متاثر بوتگے، مئے شرفداراں سرپدی بدے جی۔ ایز اے سیاسی ورکر 2023 میں میں نے نیشنل پارٹی کو جوائن کیا۔ جی۔ چونکہ ہمارا قلات کے ساتھ کافی عرصے سے ناانصافیاں ہو رہی ہیں، ناانصافیاں ہو رہی ہیں۔ جیسے کہ میرٹ پہ بے ضابطگیاں اور جو سرکاری پوسٹ پہ کو بھیجا جا رہا ہے اور مسلسل گیس اور بجلی کی بندش، جی، بندش اور جو کرپشن ہے، اس طرح ہمارا کٹوتیوں کے دام بک رہا ہے۔ اور ہمارا قلات جو ضلع ہے، وہ دن بدن تاریکیوں میں ڈوبا جا رہا ہے۔ اور ان مسائل کے کہیں پہ کوئی نمائندگی نہیں ہو رہی ہے۔ تو اپنے قلات کے مفاد کے خاطر، اپنے لوگوں کے مفاد کی خاطر، ایز اے فیمیل اور ایک پاکستانی شہری ہونے کی حیثیت سے سیاست میں وابستہ ہونا ضروری سمجھتی ہوں، کیونکہ میں ایک سوشل ایکٹیوسٹ ہوں اور اپنے علاقے میں پچھلے 4-5 سال سے اپنے جو خواتین ہیں ان کے لیے مسلسل اپنے تحت آپ اسٹرگل کر رہی ہوں۔ میرا سورس آف انسپائریشن میرے والد صاحب ہے۔ میرے والد صاحب ملک محمد اکبر زہری صاحب نے میدانی اور سیاسی دونوں اس میں بلوچستان اور خصوصاً قلات کے لوگوں کے لیے کافی خدمات انجام دی ہیں۔ اور دوسرا سورس آف انسپائریشن میں خود کو سمجھتی ہوں، کیونکہ میں سمجھتی ہوں کہ اپنے والد کے نقش قدم پر چلتے ہوئے میں لیڈرشپ رول ادا کر سکتی ہوں۔ اور بحیثیت ڈسٹرکٹ ضلعی سیکرٹری اپنے جو لیڈرز ہیں، میر غوث بخش بزنجو صاحب، میر شہید عبدالحئی، ڈاکٹر عبدالحئی بلوچ صاحب اور میر حاصل خان بزنجو اور دیگر اکابرین کے جدوجہد، نظریہ اور فلسفے کو آگے بڑھاؤں۔ بس زبردست۔ جی شرفداراں، مجلس دیما روان انت، تو اے مجلس ءِ مقصد ہمیش کہ سماجی و تعلیمی حوالہ صورتحال و خاص کر ما قلات ڈویژن ڈسکس کتا کہ اودا تعلیمی پسماندگی ہستے، ما لوٹیں کہ اودا سماجی معاشرتی ترقی زیادہ بہ بی، ایجوکیشن ءِ پڑا زیادہ بہ باں، دیما بیاہاں تاکہ مئے معاشرے توکا مزنیں بدلی بی۔ تو اے حوالہ جہدے بوگا ایں مجموع طور ءَ، بلے اے جہد ءِ مئے خواہش ایں، واہگ ایں کہ ہر کس وتی انپٹ ءَ بداں، وتی کردار ءَ پیلو بکاں، معاشرے توکا کار کنگ ءِ کوشش ہستیں، جہد کنگ ءِ کوشش ہستیں، تو لازم اے جہد ستا کرزی۔ عبدالقیوم صاحب، مجموعی طور ءَ تو چے گندے کہ مزید دگہ چے کار ءِ ضرورت ہستیں؟ مئے مجلس ءِ مقصد و اویئرنس ایں، ادارہ و اکیڈمی ہم ضرورت ہستیں کہ ہر کہ وتی ذات ءِ بنیاد ءَ کار بکن، سماجی حوالہ، تو اے حوالہ مارا سرپدی دے۔ مئے خیال ءَ قلات ءِ تہا دگہ چیزے چہ ضرورت است، آ سوشل اویئرنیس ایں۔ مردم قلات ءِ مردم ءَ مطلب یک اویئرنیس بی، قلات ءِ تہا کار کنے۔ قلات ءَ مطلب اگر گورنمنٹ یا گورنمنٹ آفیشلز انویسٹ کنے، آئی ءَ ریسپیکٹ کنے۔ اے وڑ بی قلات ءِ تہا من دیستگ کہ اسٹریٹ لائٹس جنے، اودا اویئرنیس نہ، اسٹریٹ لائٹس چے خراب کنے، اودا روڈ جوڑ بی اویئرنیس نہ، چے روڈ ءَ خراب کتا۔ ایجوکیشن ءِ تہا ہمے وڑے بچک ءَ ایجوکیشن ءَ دیگ ءَ اور ایجوکیشن ءِ ساتھ ساتھ مئے خیال ہے کہ تئی سپورٹ نہ کنے، وتی جند ءِ بچک ءَ تا سرکار سپورٹ کنگی تہ وت سپورٹ نہ کنے۔ یک ہمیشی چہ اویئرنیس قلات ءِ تہا۔ دوم، ہمیشی چہ کمپیٹیٹیو ایگزامز ہستے، کمپیٹیٹیو ایگزامز ءِ واسطہ قلات ءِ تہا اکیڈمی ہستے، کوالیفائیڈ ٹیچرز باز کم ہے اودا اے وڑ مطلب اکیڈمیز تہا۔ اسکولز اے وڑیں چہ اسکولز ءِ تہا کمیشن ءِ ایگزام گرے، کمیشن ءِ تہا یک مردم کوالیفائی کنے، آئی ءَ سلیکٹ بی اسکول ءَ۔ ادا اکیڈمیز ءِ تہا مئے خیال ءَ باز کم ایں، اکیڈمی ضرورت است ایں، اودا یک دو اکیڈمی ہمے وڑیں چہ بچک ءَ تیاری کنگ ءَ، نوں پوسٹ آتا ایں، پٹواری ءِ پوسٹ ایں یا ہمے لیکچرر پوسٹ آتا ایں، دگہ پوسٹ ایں۔ اکیڈمی یک ضرورت ایں۔ دگہ مئے خیال ءَ قلات ءِ تہا نوں کلائمیٹ چینج زیات بیت، سوشلی مطلب ایگریکلچر زیات افیکٹ بیت ایشی ءَ کلائمیٹ چینج ءِ وجہ۔ کلائمیٹ چینج ءِ وجہ مطلب سرکار چی ایگریکلچر ءِ تہا کمو انویسٹ کنے، ایگریکلچرل ایجوکیشن دے بچک ءَ، کمو اودا اگر انویسٹمنٹ بی، انویسٹمنٹ بی اپریزر بی نا ہمیش۔